آروک گونے دانکہ اڑے آس کے پدیں۔ ہاں۔ بلے ماتی چکیاں۔ ہاں۔ ای سو بسر من دپا نہ کا من شتاں وتی مرگی پہ بی۔ ہاں۔ ما سر کشے، اڑے شزی شی مادگی آپائیں۔ ہاں۔ آپ ورگائیں۔ من گو ہے، من گو ہے۔ سر تو باریں حالاں۔ ما باندا کاہ برگیں۔ بس چار رہے ہیں، بس تو من ہاں، باندا کاہ برگیں کہ باندا کاہ برگیں۔ انشاءاللہ کاہ بریں۔ ہاں۔ من مالا بس چار رہے ہیں، محلہ چانگو چی من چاو کے براں، ہاں۔ برابر چارے کناں۔ فیصل ہم اچھی سی دیوان فیصل ہم منی ماتے دیوان۔ یا چی مارا مات کے میرا با مارا گوشت۔ ہاں۔ میرا گوشتی گڑا اشیا گڑا ہمیں درات کو نگشتی نا۔ ہاں۔ اور چہ گپ تو دپا وجہ چہ ما جست پرس کو لال بخش کو، من مرد کا من دپا بک ما گپ مپ جنا۔ تو کسا گوشت مارا لال بخش جنا من دے مردمی حال مار جا۔ ہاں۔ لال بخش گوشت کہ یہ مردم ما گپ جنا جا۔ ہاں۔ وہ شہر بولے ما لال بخش کے وتر ہے۔ وتر ہے۔ ہاں، ہاں۔ کوک تئی پتے یا کہ تئی پیدائش، تئی پتے یا پیرکے پیدائش ہیں یا کہ شما ساری دگہ جاگہ بوتگ کہ دگہ علاقہ یا؟ ما ہمے دے گیں چونا کوکے گیں، بلے مئے بنیاد چو دگہ جاگہ تران بوتگاں، غریبی کتگے، کارش کتا۔ کجا کجا آتگ؟ واجہانی بنیاد سیچی۔ اچھا، سیچی ہے کہ بنیاد؟ او، بنیاد مئے پیرین ہما گو سیچی ء بوتگاں، سیچی ء چی بعد اتکگاں ڈنڈارا، ڈنڈارا چی بعد ڈنڈار مچی سوری کناں۔ ہاں، جی، ہاں۔ اچھا، اچھا، اگا بازی آ ڈنڈارے کیا؟ ہاں، نہ، آ نہیں۔ ہاں۔ اچھا، ڈنڈارے کہ جتا اتکگاں مکا، مک جتا اتکگاں نو کوکا۔ مئے پیرین ہمارا انچو گوشتا، بلے منی پیدائش کوکے۔ تے بالکل، ہاں۔ اوکے، اوکے، صحیح، صحیح۔ تو سر چست کتا ہمیں کوک کے تہا نشتے؟ ما، ہاں، ما دا سر چست کتا ہمیں دا۔ کوک کلات۔ ہاں، تو آ ٹائم ء کار مار، یعنی وانگ ونتا نہ ونتا؟ ما واجہ وانگ آئیتے۔ منی پت ہما گو مشکتا وفات بو، من ونت نہ کو۔ اچھا، ونت نہ کو۔ تو چیچو، چیچو کا وانگ آتے؟ ہاں، تو کو قاعدہ آئیتا من شری سرا قاعدہ نہ ونتو۔ ہمیں تو کوک کے اسکول؟ کوک کے وجہ کلات دیما میں اسکول بوتگا۔ قاعدہ اولی طبق۔ او۔ اولی طبق قاعدہ ہیں۔ ہاں۔ قاعدہ کہ ما پورا نہ کو تو گوڑا ہوا، ہچ نہ بی۔ اولی بلڈنگ کہ اولی مچ چھت آنی۔ ہاں، ہاں، کجا تیار بی؟ نہ بی۔ نہ بی، ہاں۔ او، چرتا کہ بلڈنگ کہ چرت تیار نہیں، گوڑا ترا اور کھانا۔ اور کھانا۔ آ، گوڑا استیں بدن تو ساری بچیں۔ صحیح۔ تو گپا گوشدار کہ تئی ای کسانی چے بگر تی عمر آتکے، ترا چونیں واقعہ تی سرا آتکا، تو تی واقعہ تی الحمدللہ، اللہ لک لک شکریں واقعہ من سرا نیاتکا۔ نیاتکا۔ مئے واقعہ ای ہمیں شدیکی بیتا، شدیکی۔ غریبی بیتا، ہاں۔ بزگی بیتا۔ ہاں۔ بلے باقی دگہ واقعہ مئے سرا نہ بیتا۔ اچھا، احسان تی سرا جی، ہاں، ہزاریں راست، واقعہ کہ راست۔ غریبی واقعہ بھی احسان بالکل، بالکل، ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بنت کبری میدا۔ ترا بھی، ترا بھی، ماگاں کو ترا بھی۔ بگر، بگر، گرگا، بگر بلے۔ داسا، دستا کہ داسا۔ بلوچ وشو، وشی، وش دلی بلے بگر۔ تو داسا چوکا۔ تو وتی او داس، داستا کا۔ بلوچ، بلوچ داس، یعنی بلوچ۔ وقت یا کسے جا۔ جاؤ۔ تو یا آسکی بوتا چون، ہمی آسے قصہ مچی بہت جا بیار بدے بریں۔ آسکے قصہ؟ ہاں۔ بلے واجہ، آسکے قصہ کہ اگاں من کاران و ای حقیقتیں ہاں قصہ۔ میں بیاری ہم گوشت دیا۔ اچھا، ما آسکے اشیں کہ ما عظیم کے رایتاں۔ گڑا منا گونا ہروکی عظیم واجہ ہستیں غلام حیدر چو۔ غلام حیدر چو۔ واجہ محمد ابراہیم برازت کے۔ برازت میں واجہ ہیں۔ ہاں۔ اچھا، گڑا ما ہما گو روا کو وتی پسکانی کاش واس کو، آئیے کہ رکا کو، کار کو گوں، آئیے گوک کا داتاں گوں، آئیے ڈگار مگار ما صاف کتاں گوں، لد مدا چیزا، شیزا، گسڑا۔ جی، جی۔ ما ہر وقتا گڑا ما آئیے کرا بوتگاں، بوتگاں گڑا۔ گڑا وتی بچکاں گوشتگی لال بخش مئے گردنا بستا۔ گردنا شمئے گا بستا، یک یا گپے کو، ہاں۔ گڑا منی دشمن ہما۔ لال بخش کا ہچ وڑا ما گوشے۔ جی، جی۔ اچھا، ما گڑا برابر بوتاں۔ ہاں۔ گڑا یا سوبی سرا منا آروک گونے دانکہ اڑے آس کے پدیں۔ ہاں۔ بلے ماتی چکیاں۔ ہاں۔ ای سوب سرا من دپا نہ کا، من شتاں وتی باغا کائے برگا۔ کائے برگا۔ اندگہ سوب سرا من چاراں چکے پدیں، بلے مات گون نہ، بزاں مات یکی اتراس داتا جگرتا شتا۔ ہاں۔ گڑا واجہ ما ہمدا نشتگاں، آروک وتی بستا ڈڈے و تنکے تو دیتا۔ آہیں ظاہر ہیں۔ ہاں۔ ما ہمدا نشتگان و بچک کڈانے میں نیتکا ماشین نوم کابر رہے۔ اچانک سر چا اڑی ایشیں پیداکیں۔ ہاں۔ گردنا تی چنڈے نانے، اے ٹیلاگ، اے بروان۔ ہاں۔ داس منی دستانی، داس کجا شیری اکاں؟ ہاں۔ تپنگی ہو نہ؟ تپنگی نہ۔ جا من داسے، جا داسے من چارے اڑے گونڈکیں گورگوکی۔ ہاں۔ یو کی کانٹ منی کرا ہات، کانٹوک من دیتن تو نیتاں۔ ہاں۔ مان کپتانے سرا۔ ہاں۔ ہرچی منی جانا مانا مان گنوکے تاں۔ ہاں۔ کپتانے سرا گوہر گئیدا ہمے رند پدا اتکا، ہمے رند پدا شو مکا بدان چہ پیداکیں۔ ہاں۔ ما این شزانی توکا ما وجہ جندے نگنداں، من دنزانی گنداں، من دنزانی مطابق روگا ہاں۔ دنزانی گا۔ تاو ما شتیں مکا ہمودا ما تریں۔ ہاں۔ اودا ما تریں پدا کپتانی سرا وجہ رہے آسکو رہے من، رہے آسکو رہے من ماتکیں ڈڈی توکا شکگا ادا ما گوستیں۔ ہاں۔ ادا ما گوستیں ڈڈی پل کجا بستا؟ ہاں۔ آ ہت پل چیرا کا، ہاں۔ من گڑا کمکے یادی ما کپتاں۔ دوئیں کپت۔ ما التیں ہلاس بوتیں۔ اچھا وجہ آسک منی گڑا یک مردمے گاڑی کا وفات کا نام نے ابراہیم۔ ہاں۔ او یہ گڑا میں کڈانے دکان پارٹی مردم، ہاں۔ لوٹا ما استیں جنازہ آ رہے ہیں۔ ہاں۔ چاری اڑے آسکی کپتا۔ یہ گرنتے پادا دو پلیں گو جان۔ ہاں۔ یہ آپ دیاں ڈڈ کنا تو بارن۔ گڑا یہ برات شنگ تیرا نشتا، آ برگا اتکا۔ ہاں۔ گوشی اڑے لاگو تو آسکی گل نہیں تا، من گو جا آسک گل نہیں تا، بلے آسک منی قسمت چی شتا۔ ہاں۔ گوشی آ کہ تو گل نہیں تا، گڑا نارو۔ ہاں۔ یہ گوشگائیں۔ ہاں۔ آؤ، گوشی منی کرا نشتا۔ آؤ، گوشی آؤ، دیر نبو وجہ 10-5 منٹ بس۔ گوشی بیتی آس گپتگاں روگا، مردمی لوگاں۔ ہاں۔ من دو باراں پاد اتکاں، پدا نشتاں، من چارے مارو۔ کادو نے جاگہ کا بورتا ہلتا۔ آؤ، آؤ، کا ہلتا۔ ہاں؟ اے نا، اے نا کہ اے چو داسے، داسی نگی۔ داسے دپا نیے، ہلتا۔ آؤ دا کوکا برو، کا موچیں کوکا۔ آؤ، آؤ، مسیتے کرے ما باغا برو۔ نو واجہ منی آسک شو، گڑا مردماں منا گو کہ بو یکیا گو برو بیاری، یکیا گو چوشی، من گو من نارواں کہ منی ماتے ناکودت کن۔ ہاں۔ منی براتیں چلو پروان۔ واجہ ای آسک قصہ ہمیں ڈولا کہ من گپ جنگا ہاں، ہمیں ڈولا بیتا۔ ہاں۔ اے تلکا من ہاں کوا گپتا۔ ہاں، تسکا یہ دیں۔ اے تلکے ہیں راستی و آؤ۔ ہما کوہ۔ تاو تلکا ہمنا گپت شر تیر کو تو۔ ہاں، ہما کوہ من ترگا تاں پجری ٹیمبا کہ ہاں۔ آسکی جنا۔ ہاں، ما ہما شکاری تو؟ کہ شکاری بوتگاں۔ آسکی؟ من گو آسکی جنا کوہ آسک ما نا۔ ہاں۔ من سراپا ہاں تو پنگا منی تیرے مان۔ نو تی عمر چی چکی ہیں ادا؟ عمر نو ادا آودا چی من بداں چو اے ڈول نہ ہاں۔ یعنی، ہاں۔ کستراں کم کی باز۔ تقریباً 20 سال ہمیں درمیان۔ 20 سال، ہاں۔ 20 سال گیش اڑے۔ ہاں۔ او، او، 20 سال گیش اندازہ، ہاں۔ 25 سال اندازہ بو۔ ہاں۔ گڑا ما مدا تپنگ چو منی بغل آئین او من روگاں، روگاں ہمشی گدرا منی اے پادی گلابش کو۔ ہاں۔ آیا کہ گدرا کک جن منان کے داری من گو یا اللہ ای چی بو۔ چی بو؟ او ما ہزار باس، ہزار باس، اے آسین، اے تال کو۔ اے بنڈ من دروہ گونا من روگا ہاں۔ دروہ۔ آؤ، اجا ترا باور کن، من چو اے ڈولا درہگا ہاں، یا اللہ، چیے بمبے، بمبو چو نہ کن۔ نہ کن۔ بمبو اردے کہ بکپی بم دنیا سرا زوری۔ ہاں۔ اشیا گدرک کا منی پاد گے، پاد گے، وجہ من چھوٹتاں گو ژیلیں، ژیلیں، شتگا ہاں، گو چو اے ڈولا درہگا ہاں، اوشتاتگا اڑے تلکی منی پاد آئیں۔ تلکی پاد۔ آؤ، اجا یار نیمگی کمانی یا من سادی بستا منی کسگا بیتا، ہاں۔ یار نیمگی من زور پیدا تے پاد کشتا۔ اچھا۔ اے واقعہ منی سرا اتکگو۔ آہو۔ اے ہاں بجائیں گپے، صحیح گپے، اے دوئیں واقعہ منی سرا اتکگاں۔ ہاں۔ آہو، آسکے انگا اسپیڈ بوتا 80، ہاں۔ من بلے 60 بوتگاں۔ ہاں۔ آہو، من چو زانتا نا، من چو تچوکیں مردمے آں، زانتا کہ من اے اندازہ تو این زانتا۔ آئی اندازہ من زانتا گوار کو 80 روگا، من 60 رندے بوتگاں۔ آئی اندازہ، اندازہ داں کرگا کڈان دا گاڑوی۔ ہاں۔ دا مک، دا کڈان دا مک من 60 شتگاں گو۔ پدا یہ وان چو چو بوتگے۔ ہمے ڈول، ہمے ڈول ما ہما لٹک کرے بوتگاں۔ جی، جی۔ آؤ، بلے۔ اچھا، سیاہ قربان گپتگاں۔ اے مردیں اشی منی کرا نشتہ ہوں۔ سیاہ گور گپتگاں۔ واجہ منا استیں سیاہ گور ناریں۔ ہاں، بلے، ہاں۔ لوگا من داشتیں چو چونکی بوتن مازانے۔ ہاں۔ اچھا، من نو لوٹاں کہ من سیاہ گور دستانا کپی شازکے، من مادگے نہیں شوگات کناں۔ ہاں۔ کاٹو پگا گونڈکیں آپے ڈکالے سالیں بزاں اے پیسلو دگہ بچکی ہمراہاں پیدا کنگو۔ ہاں۔ ما آپا سرکش سیاہ گور ٹیم بی انو آپا مرگی پہ بی۔ ہاں۔ ما سرکش اڑے شازی شی مادگیں آپائیں۔ ہاں۔ آپ ورگائیں۔ من گو ہے، من گو ہے، گوار کو چیز بو بزا فی کپیر۔ آ برزا بالے من جہلا چیراہانے۔ ہاں۔ تا چین واجہ بال کان واجہ سیاہ گورے بال چونا یکی زیاد زیادہ، زیاد زیادہ ای کورے گرو۔ زیاد نہ رو۔ انا۔ گڑا پوک جال کو کہ من نندا من رستنگو۔ ہاں۔ من رستنگو پدا چیز بو۔ بگائیں بالی کتے۔ ہاں۔ پورتے گازو کی چیرا من گے کوئی کوئی۔ اے کپتگا منی سرا۔ ہاں۔ آڑے تو گنوکے سارے منگو بیا منی سیاگور نرینی لوگے، ہاں۔ میں مادگین ایشن گپتا بال سرا۔ ایشاں وا گوش گئے، گوشی من نا ترا جوان۔ ہاں۔ یاو۔ نو اے واقعہ منی سرا اتکا گو۔ ہاں۔